آیا عرفہ ءِ روچ ءَ چطور روچگ ببیں؟ وتی ملک ءِ حساب ءَ ببیں یا کہ سعودی حساب ءَ؟ و پرچی کہ مئے ملک کہ استیں آئی ءَ گوں سعودی ءَ فرق استیں۔ مثلاً ما یک روچے رندا ایں۔ صحیح تریں قول آ ہمشیں، ہر یک علاقہ ای کہ آ وت متا دیر انت اور آہانی روچ در کیتیں، ماہ در کیتیں، آ مختلف انت۔ ہر ملکی، ہر علاقہ ای وتی ہما گندگ ءِ مطابقا وتی ہما عبادتا بکن۔ اے ضروری نہیں کہ درستیں ہما سعودی مطابقا ببن۔ صحیح تریں قول ہمشیں۔ ہنچو کہ حدیث ہستیں، ابن عباس رضی اللہ تعالی عنہ، آئی راہ دائیں بی بی شام علاقہ سوریا یا، گڑا اودا مردم جمعہ روچا نوکا گندا روچگ بن۔ وقتی کہ آ روچگ بی اودا پرچی کہ نوکا گندی واپس کے مدینہ، ابن عباس رضی اللہ تعالی عنہما جست کن، شما نوک چطور دیتا؟ گوشتی ما جمعہ دیتا۔ ابن عباس رضی اللہ تعالی عنہ گوشی کہ ما شنبہ دیتا۔ یعنی ما آہانی مطابقا دپ پچ نہ بیں۔ آہاں و دیتا ہما ڈولا باں اور ما چونکہ شنبہ دیتا ما ہما ڈولا وتی کنیں۔ اور ہمے ڈولا مارا نبی صلی اللہ علیہ وسلم حکم داتا۔ تو مانا اشیں کہ ہر یک علاقہ ءِ فرق ایں۔ اے عرفہ بھی شر، مزنیں عید بھی شر، کسانیں عید بھی شر، روچگی بھی شر، اے درستاں حکم ہمشیں کہ ہر کس وتی ہما علاقہ ءِ مطابقا ہما حکومت کہ اعلان کن، ہما مطابقا روچگ ببی، قربانی بکن۔ ہنچو کہ دبوج ما لہتے جاگہ پیسرا کنیں، سعودی رندا کناں، وقت نمازانی ہمے ڈولا بدلاں، ماہ اے اوں ہمے ڈولا وتی گندگ ءِ مطابقا روچگ ببی، مردم عبادت بکن۔ پرواہ نیستیں کہ تو گوشے من چون عرفہ بانداتیں و من مرچی روچگ بباں، یا کہ ما عرفہ مرچیگیں سعودی ءَ اور ما دا روچگ مبیں، ما وتی مطابقا روچگ بیں، سعودی ءَ 10 بی، قربانی روچ بی، عید روچ بی، ما اودا ما گوشیں عرفہ روچیں۔ تو ہر یک کہ وتی علاقہ ءِ مطابقا عرفہ روچا روچگ ببی۔ پرچی کہ عرفہ روچگ کہ ہستیں، اے حاجیاں گوں تعلق نداری کہ ما گوشیں ما حاجیاں گوما روچگ بیں۔ حاجی روچگ نہ بیں اے ڈولا۔ اے عرفہ حکم ما اے دگہ رن واسطہ ایں۔ تو چم واسطہ ہر کس وتی علاقہ مطابقا عرفہ بداری اور عید بکن۔ واللہ اعلم وصلی اللہ علی نبینا محمد۔